الحمد لله رب العالمين، والصلاة والسلام على أشرف الأنبياء والمرسلين، أما بعد۔ عزیزاں، پاک بیگ، طہارہ توکا بیگ، یک بلائیں ایمان نشانی ہے۔ رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، لا يحافظ على الوضوء إلا مؤمن۔ دزماز حفاظت کس نہ کن سوائے مؤمن، ہر یکی دلا ایمان ہستیں۔ و رسول صلی اللہ علیہ وسلم فرمائتا، من توضأ فأحسن الوضوء خرجت خطاياه من جسده۔ ہر یکی شری سرا دزماز گی، ہر یک عضو یا سے سے چکرا شوتی، ایے گناہ جسما چہ درکایاں، حتى خرجت من تحت أظفاره، أو حتى تخرج من تحت أظفاره۔ ہمے جاگہ کہ مثال داتا رسول صلی اللہ علیہ وسلم کہ آئی ناکنان چیرا چہ ہم آئی گناہ درکاینتے۔ و محمد صلی اللہ علیہ وسلم امت پاد کایاں قیامت روچا، بعث روچا پاد کاینتے و دزماز نشانی آئی جسم، آیانی جسم سرا ہستیں۔ گڑا ما ہمینچو عزیزاں کوشش بکنیں کہ بے دزمازا مبیں، بے طہارتا مبیں عزیزاں۔ و پاک بیگ و طہارت توکا دزماز بیگ، دزماز توکا بیگ عزیزاں، مردما انسان و جنانی چما چے بچارنی بإذن الله۔ هذا والله أعلم، وصلى الله وسلم على محمد وعلى آله وصحبه أجمعين۔